یمن متعلق بیان رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرموخ امس کر شفاعت رسول رحمت صلی اللہ علیہ وسلم توحید پرست یمن شرک آش کورمت یمس نہ دود آش کورمت اللہ تعالیٰ سند قدرت آشن ترمت تو مزفل آشن تلمت نال آشن ترمت تعویز نانا یہ اس پز یور توحید اسن گو شفاعت حقدار اہل توحید یہ گو گنک حدیث مبارک ان الحمد للہ نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها على وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تبارك وتعالى في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يشفعون إلا لمن ارتضى وهم من خشيته مشفقون وقال النبي صلى الله عليه وسلم أسعد الناس بشفاعتي يوم القيامة من قال لا إله إلا الله خالصا من قلبه أو نفسه أو كما قال عليه الصلاة والسلام رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم انصر جيوش المسلمين نصرا عزيزا
اللهم ارحمنا ولا تسلط علينا من لا يرحمنا، اللهم اكفنا بحلالك عن حرامك وأغننا بفضلك عمن سواك، اللهم اشفنا واشف أمراض المسلمين، اللهم اشفنا واشف أمراض الحاضرين، اللهم اشفنا واشف أمراض الغائبين، رب ارحمهما كما ربياني صغيرا، واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. ابتداء سندر سری تعریف تحمید شکر و صفات بزرگی برتری کائنات کس وحدہ لا شریک رب العالمین اسکن بیش بہ درود و سلام درود و عظمت درود و برکات سید الاولین والآخرین امام المتقین والموحدین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہنکن حمد و ثنا تو درود و سلام پت کائنات اندر تم شخصیات یمن متعلق قرآن مجید قربیان رضی اللہ عنہم و رضوان امروئی زمین اس پہ انبیاء کرام علیہم الصلاۃ والسلام و پت ساروی خود افضلین افضل ترین شخصیات تم شہ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین یہند ایمان گواہی پروردگار دت یہند رکوعن سجودن تلاوت اعمالن ہنز گواہی دس پروردگارن اور تہند قبولیت شرب بخش تمن پروردگارن پان قرآن مجید کے حوال ام پت تہند ایمان ژۄداہ شیٚتھ تیتٲجی ہجری اندر یم مسلمان چھِ تمن چھُ یوان یہ ون قرآن مجید کے حوال اے مسلمانو پنس پانس ایماندار ونن والو مومن ونن والو اسلام پرست ونن والو فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اِهْتَدَوْا خبردار روزو خیال تھائزو پس اگر تو تتھے پوٹی ایمان انو یت پوٹ بنی صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین ایمان انن ول تیل کر تہند ایمان قبول پروردگار تتھے پوٹ ایمان تتھے پوٹ عقید تتھے پوٹ وچھن بہن معاملات عبادات یت پوٹ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین و انجام دت تیل کر قبول پروردگار گو یہند ایمان گواہی دس رب العالمین کی یم ایماندار یہند ایمان قبول رب العالمین سن دربار یہز وت قبول رب العالمین سن دربار یم آسمان تارخ یم امت تارخ یمن تارکن اندر اختارخ انس بن مالک رضی اللہ تعالی عنہ انس بن مالک یم خادم رسول صلی اللہ علیہ وسلم یمو خدمت کر دہن ورین در خدمت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم صحیح بخاری اسندر شو حدیث مبارک صحیح بخاری کتاب الدعوات کے ہوا انس رضی اللہ تعالیٰ عنہ پانے راوی بیان کرن دہا بنو مین موج آئی خدمت اسندر در خدمت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اجی کورخ عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انس خادمک انس میون یہ گوبر چون خادم خدمت گزار تہن اہند خاطر کر تو دعا پیش پروردگار یمن چھ واریہ فضائل بخشمت پروردگار واریہ اہمیت تو واریہ فضیلت یس قرآن و حدیث اندر واضح یمن متعلق بیان آمز کرنا واریہ دعا کر اہند خاطر رسول اللہ تمن دعن اندر اخ دعا یہ تیل طلب کر انس رضی اللہ تعالی عنہ سنز ماج ام سلیم رضی اللہ عنہ یل طلب کر دعا خاطر دعا کر رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرموخ اللہم اکثر مالہ و ولدہ
ربا یمس مینس گوبرس انس بن مالک رضی اللہ تعالی عنہ اس اندس مالس اندر کر برکت اندن اولادن اندر کر برکت بے حدیث مبارکہ اندر چ وادخله الجنہ بے کر زن یہ جنت اندر داخل اللہ اکبر یہ تا فضائل انس رضی اللہ تعالی عنہ پانے کرن بیا دبن ساری دعا کر قبول پروردگار دون ہند قبولیت میج میں دنیا سندرے میں طور فکر کیازے مال کوتا کرس عطا پروردگار مال خطر آو دعا کرن مال کوتا کرس ربنا عطا یل تحفت الاحوزی پرو عبدالرحمن مبارک پوری سن یس شرح لکھمت سنن ترمذی ایچ اندر یمو اونمت کتاب المناقب کے ہوا مالس کسا برکت کرس رب العالمین فرماون وكان له بستان يحمل في السنه الفاكهه مرتين انس بن مالك رضي الله تعالى عنه يس باغوس مدينه سندر سارني باغس نيرن وريس اندر اكي فير فال اكي فير ميو اكي فير خزر مگر امسن خاطر کرنا دعا رسول الله صلى الله عليه وسلم مستجاب الدعوات اس محمد الرسول الله صلى الله عليه وسلم دعا کر قبول پروردگارن دپن انس رضی اللہ تعالی عنہ سارنی اس باغس نیرن وریس اندر اکی فیر میوا اکی فیر فل میو سو وریس اندر دوئی فیر سوزن پروردگار کیس دعا اسس کرمز محمد رسول اللہ یہ کو مالس متعلق و ولده رب بدست دعا شچان دربار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینس یمیز گوبرس انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ اسکرزم اولادن برکات دبن تیسا برکت کرس پروردگارن تیسا برکت کرس رب العالمینن اڑن اولادن ہننا اس روزن یاد انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ اللہ اڑن اولادن ہننا اس پت یاد روزان انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ کرن پانے بیان دبن دون دوہن ہز قبولیت وچھم ون شم تریم دوہک انتظار سج کرم عطا ذات ذوالجلال حضرت اللہ یعنی یلی ملک الموت سج ملاقات کر ملاقات کرن پت میشر سندر کرم داخل جنت ذات ذوالجلال حضرت اللہ جل شان ہو جل ذکر مگر امہ باوجود یم دعا کرنے پتے دعا کرنون پانس در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر خوف تقوی پرہیزگاری کتاب و سنت اس اندر یم وعید شام تو آخرت اس متعلق تمن ہند خوف ات سوچو بیچار اس اندر ات سوچو فکر اندر شانس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ پریشان غمگین کیا کر محشر اس اندر یل پیش پروردگار پیم کھڑا گسن حتیٰ کہ دعا تو اس کرمت مگر امہ باوجود آئی در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنن ترمذی کے حوال حدیث مبارک ابواب صفت القیامہ ایت حسن اندر انمت امام ترمذی رحمت اللہ علیہ حدیث مبارک دبن انس رضی اللہ تعالیٰ عنہ بگوز در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایش فالی یوم القیامہ عرض کرم میں حض کرزو میں شرس اندر سفارش میں کرزو شفاعت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عرض کرن گزارش کرن فرمو ہے واپس انا فاعل او انی فاعل اے میانی یار اے انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ چکری سفارش پان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فضیلت وعد کرس رسول رحمت صلی اللہ علیہ وسلم میں چکرے بہ سفارش سفارش بوزن یہ ام پت کرن بیا سوال سوال کیا کرن اطلبنی فاینا تلبک سوال کرن محشر سندر آسن واریا جمع اولین آخرین آسن جمع محشر کس میدان سندر فاینا تلبک اینا وجدت یا رسول اللہ
مے ون تو تت محشر کس میدانس اندر یت اولین و آخرین آسن جمع مے ون تو بہ کت کرو تو تلاش فکر اس کیاز یمن صحابان اس نا دلن قرار میلان یمن اس سکون میلان یل یمن نظر اس پیون روی مبارکس کن محمد رسول صلی اللہ علیہ وسلم یہندس دلس اندر اس راسخ محبت اور سو محبت اس محبت اس صداقت اس پٹھ مبنی سو اس ابزس پٹھ مبنی تم محبت اس گواہی اس دیون یہن جوار یہند اعزاز کیاز یمس کرن عبادت رب العالمین سن یمس کرن اطاعت یمس کرن فرمانبرداری یمس قائل سمعنا واطعنا اولین و آخرین آسن جمع بہ کت کر ہو تی تلاش فعین وجدت فعین اطلب بہ کت ژھار ہو تی تت تت محشر کس میدانس اندر واپس دتس جواب رسول رحمت صلی اللہ علیہ وسلم تطلبنی اول ما تطلبنی علی الصراط اے من یار المحشرس محشرس اندر آسک میدانس اندر آسک گوڑ کر زمین تلاش پل صراطس نش آسنی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بس پل صراطس نش پولیس رات چھنا خطرناک گڑی رب العالمین اسہ دتار سانین والدینن دتار پروردگار سانین والدینن سانین احباب و اقاربن تمام مومنن مومناتن دز استقامت آمین یا رب العالمین گۄڈنیتھ ژھٲڑزم پولیس راتس نش امت غم تتنس تہ آسن ربس کرن زار بار ربا یمن میانین امتین دت تار رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہسا عرض کرن انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرمان مے فرمو فعلم تجدنی اگر نس بہ تت لب ہو پلس صراطس نش بہ وات پلس صراطس مگر تھی یسو نت موجود کی فرموس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فعلم تجدنی فطلبنی عند المیزان اے میان یار اگر نم پلس صراطس نش لبخ تیل ثڑزم میزانس نش میزانس نش آسنی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ نسا حساب و کتاب لگ چانین تو میانین عملن چانین تو میان دنیائی زندگی ایامن روتل دہس ہر کن سیکنڈس سیکنڈس ہے حساب پروردگار تیل ثڑزن تی آسنی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمونس فإن لم تجدنی فطلبنی عند الحوض اگر نوین میزانس نشت لبھن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیل ثڑزم حوض کوثرس نشا سیب پنن امتین تریش آوناوان رب آشت کرز ستریش نصیبت سانین والدینن کرز ستریش نصیبت آمین یا رب العالمین امين فاني لا اخطئ هذه الثلاث المواضع المعشر اندر باسي تلاسي بيمن ترن جاي اگو پولیس راتس نش بیگو میزانس نش بیگو حوض کوثرس نش بار بار آس پولیس راتس نش تہ یوان بار بار آس میزانس نش تہ یوان بار بار آس حوضس نش محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ حدیث مبارک مقراوی انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ چھ یہ سنن ترمذی اندر ات حدیثس اندر کی سوال تمن ہند جواب کر بہ تہ برہ کن انشاء اللہ پیش کی سوال ات حدیث مبارکہ اندر کی مسائل تو کی کت یمن وضاحت کرنی ضرورت گڈنچی کت کیا سو یہ کہ انس رضی اللہ تعالیٰ عنہ کیاز کور سوال شفاعت انس رضی اللہ تعالیٰ عنہ اس شفاعت سوال کور شفاعت حقیقت کیا یس یہ اخروی سفارش میدان کی محشر اندر امچ حقیقت کیا امک اقسام کیا امک دلائل کیا امک اسباب کیا امک شرائط کیا تم کرو تو برہ کن اللہ تعالیٰ سن فضل تو کرم ست پیش رب العالمین دین صحیح ون توفیق آمین یا رب العالمین اگر وچھو یس یہ شفاعت یہ سفارش یہ اس گناہ گارن خاطر بوڑ انعام تھومت پروردگار عظیم انعام عظیم انعام تھومت ذات ذوالجلال حضرت اللہ شفاعت حق برحق شفاعت یہ تم سات کھولنا یلے
میزان پہ لاگن لک نیرن اللہ تعالیٰ سند بند نیرن انسان نیرن پلس راتس کن ام سات کر شفاعت یل ذات ذوالجلال حضرت اللہ وی مسئلہ شفاعت کس کر سفارش کس کر تہ مے نش عجیب سفارش متعلق وہم و گمان خیال یتھ پہ ونو یہ خیالی پلو اس حقیقت پہ مبنی کیا ونان فلان تہ کر مے سفارش فستان تہ کر مے سفارش فستان تہ کر مے سفارش بلکہ نہ نہ سفارش چھ ہر کانس حق تت کر بلکہ تت آس نس کل تھوت تلنس اجازت جرت کت کرنس جرت ون کت کہ ون کیا کر سفارش تت آس انبیاء کرام علیہ الصلاۃ والسلام پن سر مبارک جکایت سری آس ونان اس گوس رب العالمین فرمان ارفع راسک پن کل تلو حض تھوت سری آن پن ساری مبارک جکایت مگر چا تو مے بنوت کیا اس دوت ہو کر مے سفارش تو یہ کر مے اس آئے تل کرسی پران ہر کن نماز پہ تر اندر اکس جائیں پران من ذا الذی یشفع عنده الا باذنہ مگر اس مش معنی پتہ اس تو زبان تام محدود اس مسجد اندر کریک آسن دیوان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ مگر نبر کن شریک ٹھہراون اس آسن نماز اندر پران ایاک نعبد و ایاک نستعین بمنگئی چی یوت مدد بمنگئی بکرے چونی یوت عبادت یہ وعدہ کرن رب العالمین سوئی مگر نبر کن چھا یہ وعدہ روزان یاد وجہ کیا اس معنی پتہ اس ترجم پتہ آیت الکرسی اندر پران من ذا الذی یشفع عنده الا باذنہ سوئی ہیک سفارش کرت یمس اجازت دی ذات ذوالجلال حضرت اللہ ہر کان ہیک نہ سفارش کرت چاہے ہمس پہ بروس تھومت یمس پہ بروس تھومت نا نا ون مسئلہ ون کمس کر سفارش یل رب العالمین کانس دی اجازت دپت چی سفارش کر حق چی اجازت دن سہ کر سفارش کانس بندس بندو اندر انبیاء کرام علیہ الصلاۃ والسلام اندر کیا پتہ تم یہ حق کہ تم ہن ہر کان سفارش کر نا نا سورہ انبیاء اندر کو رب العالمین بیان ولا یشفعون الا لمن ارتضى تم نے ہے کہ سفارش کرت یمن پہ راج گسس رب العالمین یمن متعلق رب اشارہ کرس ہمس ہمس ہیک سہ سفارش کرت ہر کانس نہ کی ولا یشفعون الا لمن ارتضى اش شفاعتس متعلق غلط خیال تھومت ذہنس اندر غلط کت تھمس بہنائت مگر گوڈنیک چیز تو یاد سفارش کرنے خاطر گوڑے عزن رب العالمین سن یمس اجازت دی پروردگار دویم پتہ ہیکہ یہ ہر کانس امت سفارش کرت نا نا ولا یشفعون الا لمن ارتضى تم نہیں ہکن سفارش کرت یمن متعلق روز گئی ذات ذوالجلال حضرت اللہ جل شانہ جل ذکرہ ہر کانس ہکن سفارش کرت اس سارنی معلوم کہ شافع محشرس اندر شافع محشر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس پہ سارنی یقین تو ایمان تو اعتقاد کہ تم کرن سفارش کیا تمو کر پان بیان سنن ابن ماجہ کتاب الزہد کے حوال فرموک انا اول شافع و انا اول مشفع بشس گڈنک شافع محشرس اندر یم شفاعت اجازت ملے و انا اول مشفع گڈنک یم سفارش قبول ین کرن قبول یی کرن تماشن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو شافع رسول رحمت صلی اللہ علیہ وسلم مشفع تش تہنز سفارش تی قبول کرنا یمنی اجازت دینا محشرس متعلق تھو یاد نہ ہیکہ کانہ بنت پن مرضی شافی نہ ہیکہ کانہ بنت پن مرضی مشفوع یم سفارشی کرنا نہ اجازت رب العالمین سن اشار رب العالمین سن زہد اس مبارک کر بہ تہ برہ کن بیان یم احادیث بیان کر رسول رحمت صلی اللہ علیہ وسلم ہا حدیث مبارک شو صحیح البخاری کتاب العلم کے ہوا راوی ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ یم امیر المومنین فی الحدیث یمن لقب
یمے شراوی بیان کرن فرمان قال قیل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم من اسعد الناس بشفاعتک یوم القیامه. خیال چھ تھو سوال چھ یمن کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کم حظ چھ تم خوش نصیب یمن محشرس اندر تہ شفاعت کرو یم تہندی شفاعتک حقدار بن. گو سوالس اندر چھ یہ مسئلہ کہ ہر کانسہ ہیکن نہ شفاعت گست بلکہ کان کاش کی شفاعت کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. من اسعد الناس بشفاعتک یوم القیامه. کم چھ تم گو تم آسن سوری کم چھ تم یمن تہ شفاعت کرو یمن تہ سفارش کرو محشر کس میدانس اندر. قال رسول رحمت صلی اللہ علیہ وسلم حکر بیان فرمائے صلی اللہ قد زننت یا ابا حریرہ اللہ یسألنی عن هذا الحدیث احد اول منک. اے میں نے ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ میں اس پتہ بہت سیت گمان سندر میں اس یوں خیال چورائی کرن میں ات متعلق انت سوال. ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ شیون فرماؤن میں اس امید چورائی کرن شفاعت اس متعلق انت سوال. سوی عاشق گوڑنک سو یہ سوال کری در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیاز کی لما رأیت من حرسک علی الحدیث. پانش اس فرماون صادق المصدوق پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا چھ فرمان مے چھ پتہ کہ چورائی چھن کہن تہ تیوتا حریص حدیث مبارکان ہن یوتا حریص شک سے ابو ہریرہ. پانے ابو ہریرہ کرن بیا حدیثن متعلق کتیا اس حریص دپن ساری پن تجارت کرن کاروبار کرن دکانن آسن بی زمینداری کرن باغن واتن مگر بوسس مدین چو گلیو اندر پھیران بوسس تم سات آسن در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بوسس پیارن کر کھولن پن دہانے مبارک کر کرن پن دہانے مبارک کلام مبارک تم کلام مبارک تھے یاد ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ یہ حریص یہ قرآن بیان رسول رحمت صحیح حریص وچ میں حدیث مبارکن متعلق کہیں سو زیادہ حریص حدیث مبارکن میں اس امید سے کرے شفاعت اس متعلق گڑنک سوال. فرموس رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمانس اسعد الناس بشفاعت یوم القیامه والبوز کم خوش قسمت آسن محشر کس میدان اندر تم یمن شفاعت کری محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم والبوز تہذ نشانی شی من قال لا الہ الا اللہ خالصا من قلبه او نفسه. اے میں یار تہذ نشانی چاہیے تمو آسی لا الہ الا اللہ پرمت دل سوت نفس سوت تمو آسن امک شرائط پور کرمت امک حقوق پور کرمت امک واجبات پور کرمت امک آداب پور کرمت تم نے کری شفاعت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. نشانی کیا بیان کرنا من قال لا الہ الا اللہ مگر کیا زبان سے کر گیا توحید کا دعویٰ تو کیا حاصل دل و نگاہ مسلمان نہیں تو کچھ بھی نہیں زبان سے کی ہوت نہیں کیا بلکہ خالصا من قلب دل اندر گوسو یہ کلمہ راز سے خاص ان کو موت دل اندر گوسو یہ کلمہ راز سے خاص ان کو موت سو کیا گو سا گوسو نا اسن سچنی پیکس برابر تے شروع کروا سو گوسک نہ آسن مچ پھلس پہ بروس کرن وول سو گوسک نہ آسن قبرن بروٹ کن نمن وول سو گوسک نہ آسن ربس ورائے غیر اللہ خاطر جانور ذبح کرن وول بلکہ سو گوسک آسن مستحکم سو گوسک آسن استقامت سان یم دعوہ پزیو سو گوسو آسن پزیور کمہ دعوہ اس اعلان چھ کرن چھ کمہ دو قربان کرن وز قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین.
مین نماز مین قربانی مین زند روزن مین مرن سوری اللہ تعالی سن خاطر للہ رب العالمین چون زند روزن تو چون مرو ژ گوسک نہ آسن تھوڑا بیمار گسک تو ستی گسک کنس اللہ تعالی سن در تر بیس دروازس پہ نا ژ گوسی آسن پتہ لا الہ الا اللہ شروط شرائط ژ گوسک تمن اندر پزیور آسن صداقت سان ژ گوسک نہ ات معاملس اندر آسن کمزور بلکہ رسول رحمت صلی اللہ علیہ وسلم آو اس حدیث مبارکہ اندر اشارہ جھوٹ سہ اشار چھ یہ شفاعت حق چھ اہل توحید تم ورن کنس ام توحید اندر آسن راسخ ام توحید اندر آسن راسخ گڈنک اصول گڈنک اساس اس دین سہ توحید تمہ ور شوب عبادات تمہ ور شوب عقیدس تمہ ور شوب اعمال تم ور شوب نماز تم ور شوب سجدن تو رکوع بلکہ شوب چھ تیل اگر کم عمل آن شوب چھ تیل توحید اندر آسک نڈر یمن متعلق بیان رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرموخ امس کر شفاعت رسول رحمت صلی اللہ علیہ وسلم اس توحید پرست آس یم نے شرک آس کورمت یمس نے دود آس کورمت اللہ تعالی سن قدرت آسن ترم تو میز پھول آسن تلمت نال آسن ترمت تاویز نانا یہ اس پزیور توحید اس گو شفاعت حقدار اہل توحید یہ گو گڈنک حدیث مبارک دویم حدیث مبارک اس سہ الترغیب و ترہیب اندر تو امام مزنی رحمہ اللہ ورحمت اور سنن ترمذی اندر تو یہ حدیث مبارک امی اشارہ میلان یہ صحیح حدیث مبارک فرماون وفد اخائی در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ات وفد اندر اس اخ شخص اخ تمس اس ناؤ عبدالرحمن بن فاضل امی کور سوال فرماون الا سالت ربك ملكا كملك سليمان يا رسول الله صلى الله عليه وسلم يلم وفدن وش قربت يلم وفدن وش برين پلو لگ يلم وفدن وش تل خزر کے دل ترویت سوال کرون الا سالت ربك ملكا كملك سليمان تو کیا از رب دعا کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مستجاب الدعوات شو دعا کرو ربس کہ کسی بادشاہ کرو عطا اس بادشاہ سلیمان علیہ السلام یہ کی اشخاص تو کی اللہ تعالیٰ سن بند تو کی پیغمبر گزرے مت تمام مخلوقات پہ بادشاہ کر تم سلیمان علیہ السلام یہ پہ قرآن اندر تذکر آم ذل کرنے باقی ہمو پور مخلوقات پہ بادشاہ کرم سوال کران سائل تھی کیا ربس دعا کران تھی تروہ تسی بادشاہ عطا مگر فرموس محمد الرسول اللہ دعا نا کران ربس ربا یت تھی زن مسکین سج محمد الرسول یل محشرس اندر تلہن تت تل زن مسکین سج محمد الرسول یہ دعا کران رسول رحمت صلی اللہ مختصرن کر بہ واقعہ بیان کہ رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمونس فرمونس اے میانی یار ان اللہ افضل اعطانی افضل مما اعطا سلیمان اے میانی یار یہ سوال کرن والی دعا کرنو کی التجا کرن والے میں شت کے ساتھ قرمت پروردگارن تم کھوت افضل یہ کیسا سلیمان علیہ الصلوۃ والسلام سا عطا کرنا تم کھوت اخ چیز چھ میں دتمت پروردگارن اس تمام بادشاہت کھوت افضل چھ اس تمام تم رئیت کھوت افضل چھ اس میں عطا چھ کرم ذات ذل جلال حضرت اللہ اما سو کیا سکر بیان محمد رسول اللہ سب صحابی خدمت اندر عبدالرحمن ابن فاضل تو خدمت اندر نہ ہستی کیا یہ کس چیزا اس تم بادشاہ کھوت افضل فرمو محمد رسول اللہ فرمنس دعا اخ دت مے پروردگار تب دعاس اندر اختیار دتمت مے ربن بہم منگ تم عطا پروردگار یہ ہر کس نبی آمت دن انبیاء کرام علیہ الصلوۃ والسلام تمو کور تمن کور عطا پروردگار مگر مے کور نہ سہ دنیا اندر
کیاز محشر سندر آسم امت پنن پریشان محشر سندر آسم امت پریشان سوچ میں تھومت بچائے پنن امت خاطر محشر سندر کر سدوا پیش در دربار حضرت اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا سندر تی فکر غم امت غم ستاون تویس گار سندر تویس سجدن اندر یا عائشہ کرن بیان رضی اللہ تعالی عنہ فرمان اکثر اس دعا کرن اللهم امتی اللهم امتی اللهم امتی امت خاطر رب امین اس امت اس کرز مغفرت مین امت کرز داخل جنات دعا اس کرن رسول رحمت صلی اللہ تو کرسنات خان تعریف دنیا سلامات چود متین گفن گارن اندر رات اس نہ بدان امت اس خاطر مگر امت اس نے فکر سلامات چود متین گفن گارن اندر رات بخشتن امت سجدت اندر روزیت مگان ذات سلامات یمس کنیائی نازک و دوہارویس علم نشراش جلواگر فدا شوز تسندس دیناس اتنس تہا کھانا دعا کر یہ تائف کو گنڈو کانی لگائے روئی مبارکس نالانی مبارک شب نالانی مبارکنا درشگسن پائے مبارک بند مگر اتنس تہوک دعا بچوئے اتنا امتوک شم فکر سلاماتاس یس جی شم شیر مز شئی زندگی موجود بچاوان ظلم اس لیکن ظلم تاس نشکران نابود فرمون سے عبدالرحمن ابن فاضل والبوز میں شوی دعا کرمت عطا پروردگارن یہ دعا سندر اختیار شما مدن مگر میں کرنس دعا دنیا سندر استعمال میں شو سب بچوئی تھومت پنج امت سان امت اس خاطر محشر سندر کرس دعا پنج امت خاطر محمد اور جنت اس گسن خاطر تم ساتھ کر دعا رسول رحمت سن ربا مین امت راون جنت اس ساری امت نا ات حدیث مبارکہ سندر شو برک کن کرن بیان رسول رحمت صلی اللہ علیہ وسلم کمن یہ شفاعت خاطر تھومت یہ دعا مگر کمن اچھ حدیث مبارکہ سندر من مات لا تشرک للہ شیئا اے عبدالرحمن ابن فاضل تمن سفارش تہند خاطر یہ دعا یمون روئے زمین اس پر دنیا کی زندگی اندر کہیں کیا سے شریک کرم در دربار حضرت اللہ یم آسن ربس بنیمت شریک کرن وول شریکوت کرن وول اک تہ شریک بیاک تہ شریک نانا یمو آس پن ڈک جکومت اکس ذاتس بروٹ سہ گو ذات ذوالجلال حضرت اللہ یمو آس پن ات تلمت اکس ذاتس بروٹ کن سہ گو ذات ذوالجلال حضرت اللہ یم تھی بیمار آسن یم آس یم آیت کہ مصداق بنیمت و اذا مرضت فهو یشفین بیمار آسن یمو آس شافی زونمت ذات ذوالجلال حضرت اللہ جل شانہ جل ذکرہ لہذا خلاص شوئی امی حدیث مبارک ہو گنک سوال شفاعت سوئی کہ نہ کہ محشر سندر کان پن مرضی شافی بنت نہ کہ محشر سندر پن مرضی کان مشہور بنت یمس متعلق اجازت یہ دن تم سے توحید پرست اندر یمس متعلق رز گس رب العالمین ربس کرو زارفا رب العالمین اس کر زی انعام عطا اس بنائے زی شفاعت حقدار اس گناہ گار اس شن تس اعمال رب العالمین اس بنائے زی شفاعت حقدار یہ شفاعت کرن رسول اللہ صلی اللہ علیہ وسلم امین یا رب العالمین بارک اللہ لنا ولکم فی القران العظیم ونحن علی ذلک من الشاهدین والشاکرین والحمد للہ رب العالمین بے تر سوال چھ اندر تم کرو انشاءاللہ بنو بیان اللہ تعالی سے فضل تک